السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع ميز ابرونتيساج المستوى السادس صفحة 94 غرامير. دونك لا كوز هو السبب. دونك ce que je sais donne une réponse à la question posée. دونك نعطونا واحد لا كيسيون pourquoi رانيا ne vient-elle pas à l'école. دونك هنا علاش رانيا ما جاتش للمدرسة. دونك لا ريبونس غيكونوا بزاف ديال لي ريبونس، يعني نختاروا منها مثلا لأنها مثلا كانت مريضة، دونك نقولوا كار elle est malade، ولا نقدروا نقولوا مثلا parce qu'elle est malade لأن كانت مريضة مثلا. دونك هنايا باسكو هنا باش نعرفوا لا كوز خصنا نستعملوا فيها هاد الكلمات، خاص تكون فيه كار ولا باسكو ولا كوم غراس. كاينين دي زيكسبرسيون وحدين اخرين غنشوفهم من بعد. دونك هنايا ديما لا كوز هو السبب. كنقول مثلا ما مشيتش للمدرسة، علاش؟ شنو هو السبب؟ باسكو ولا كار مثلا. اذا باسكو جو سوي مالاد لانني مريض مثلا. Très bien, j'observe et je découvre. Donc le train البوراق célèbre au Maroc. إذا هنا البوراق مشهور في المغرب. شنو هو السبب؟ car elle est le plus rapide de tous les trains لأنه هو السريع في جميع القطارات. et parce qu'il أو عاوتاني سبب آخر parce qu'il est né des dernières technologies appliquées au transport لأنه فيه التكنولوجيا الحديثة. comme il a diminué la durée des trajets، ها سبب آخر درنا كوم بدينا بها لأنه قلل من المدة ديال ما بين طنجة وكازابلانكا. on projette de prolonger sa ligne ferroviaire jusqu'à Marrakech et Agadir. دونك هنايا بداو يفكروا باش يمدوا الخط إلى مراكش وأكادير. grâce au service، donc بفضل، هنا سبب آخر، grâce au service qu'il offre aux usagers، rapidité، confort. هنايا شنو هي الفوائد ديالو؟ يعني السرعة، الكونفور، الراحة، sécurité، السلامة. البوراق est maintenant utilisé par de nombreux voyageurs des rails. donc هنايا ولا كتستعمل بزاف من طرف بزاف المسافرين. très bien. donc je manipule et je réfléchis. la première question، les mots en couleur à quoi répondent ces expressions. donc هاد les expressions هادو les rouge. donc علاش تيجاوبوا لنا على إلا شفنا هنا في لا ريغل غنلقاو on appelle cause le motif d'une action ou l'origine d'un événement. يعني الدوافع هاد لي كوز هادو تيكون بسبب دوافع، خاصنا دوافع علاش درنا هادي. يعني لا كوز يعني السبب. دونك اش غنقولوا مثلا ces expressions répondent مثلا à des motifs، يعني لأسباب، يعني نقولوا لدوافع. Très bien. La deuxième question، que veut-on savoir en posant ces questions. donc ملي كنبوزيو هاد لي كيسيون هادو اشنو كنبغوا نعرفوا؟ ملي كنلقاو كاو باسكو شنو تنبغوا نعرفوا؟ بطبيعه الحال تنبغوا نعرفوا لا كوز، السبب، علاش. donc on veut savoir la cause. très bien. La troisième question، d'après la première phrase، هاد la phrase الاولى، pourquoi le train البوراق est-il célèbre au Maroc. donc علاش هو مشهور في الماروك هذا البوراق هذا؟ ولا لا ريبونس كار، يعني السبب. شنو هو السبب؟ donc car il est le plus rapide de tous les trains، يعني هو السريع في جميع القطارات. très bien. la question numéro 4، dans la deuxième phrase، هذه ها البوين. donc هذه هي الدوزيام فراز بادي من هنا. dans la deuxième phrase où est placé le mot comme. donc فين بلاسينا لو مو كوم؟ واش في الاول ولا في الوسط ولا في الاخر؟ بطبيعه الحال الا شفتوا البوين يعني الجمله باديه بكوم، جا في الاول او ديبي، يعني في البدايه. دونك شنو نقولوا مثلا لو مو كوم اي بلاسي او ديبي، يعني في البدايه، في البدايه ديال لا فراز. Très bien. La question numéro 5. Dans la troisième phrase, la cause est-elle positive ou négative. donc هنايا لا كوز واش بوزيتيف ولا نيجاتيف، واش ايجابي ولا سلبي. بطبيعه الحال في لا سانكيام فراز ها البوين، يعني هذه هي لا سانكيام فراز. دونك باديه بغراس، وغراس اش تعني؟ غراس تعني بفضل. اذا ملي كنقولوا بفضل يعني راه شي حاجه اللي ايجابيه، يعني الفضل، بالفضل ديالها. غراس او سيرفيس، دونك بفضلي. اذا هنا ملي نلقاو غراس راه كتكون بوزيتيف، ايجابيه. دونك هنا اش غنقولوا؟ الي ولا لا كوز اي بوزيتيف، يعني ايجابي حيت كاينه غراس.
Très bien, la sixième question. Connais-tu d'autres expressions pour exprimer la cause? Donc, واش كتعرف شي les expressions ou les autres expressions اللي كنعبروا بهم على la cause. بطبيعة الحال كاينين في la règle هما car, parce que, puisque, à cause de, grâce à, par manque de, faute de, إلى آخره كاينين بزاف. Très bien, maintenant la règle. Donc, elle complète la règle avec les mots suivants. Grâce à, cause, expression, pourquoi. Donc, on appelle cause, nous sommes السبب, le motif d'une action, l'origine d'un événement. يعني كنعطوا به الدافع علاش درنا واحد l'action. يعني السبب. Pour dégager la إذا نقولوا pour dégager la cause, on pose la question pourquoi. Donc, pour dégager la cause, on pose la question pourquoi. Très bien. Pour exprimer la cause, باش نشرحوا la cause, سبب, on utilise les expressions, يعني العبارات les expressions suivantes car parce que لأجل إلى آخره لأن. Donc remarque, lorsque comme exprime une cause, elle se met toujours en tête de phrase. إذا comme اللي كنبغي نديروها في la cause نشرحوا بها السبب خاصنا نبداو بها الجملة. Comme vous étiez en retard, بما أنك متأخر, je suis parti sans vous. مشيت بدونك يعني ما تسنيتكش لأن السبب هو كنتي متعطل عليا. Faute de, par manque de, s'emploie lorsque l'effet produit par la cause est défavorable. Donc, faute de, par manque, هاد الجوجات كنستعملوهم اللي تيكون la cause يعني négative يعني سلبي. بحال مثلا il n'a pas terminé son exercice ما كملش l'exercice ديالو. Faute de temps يعني ما كملش التمرين ديالو بسبب شنو؟ بسبب الوقت. دونك هنايا faute de يعني هنايا défavorable ماشي favorable. هنايا شنو هي اللي سامبلوا lorsque l'effet produit par la cause est bénéfique يعني positif. شكون هي اللي قلنا كنستعملوها ملي كيكون la cause positive؟ كاينه قلنا قبيله grâce. donc grâce à. grâce à. Cette maladie a disparu grâce à la vaccination. Donc, هذا المرض اختفى بفضل يعني positif بفضل vaccination يعني اللقاح ولا. Très bien, on passe à la page 95. Donc, je m'entraîne, relève l'expression de la cause dans chaque phrase. Donc, l'expression de la cause. Donc, حفظناها في la règle اللي داز. Donc, كاينه comme مثلا كريمة est malade, elle ne peut pas voyager. بما أن كريمة مريضة ما تمشيش ما تسافرش. سليم ne peut pas voyager en TGV car. donc هنايا car ما يمشيش في التران السريع في القطار السريع car il n'a pas de billet ما عندوش البي. ton papa n'est pas content parce que. donc هنايا parce que لحقاش هي لأن parce que. هي l'expression اللي دارت la cause. donc n'est pas content ما فرحانش parce que tu as de mauvaises notes en dictée لأن جبتي نقاط خايبة في الديكتي. donc الأب ديالك ما فرحانش. la phrase D. elle est tombée malade par manque d'hygiène يعني مرض لأنه ما كيديرش للنظافة. donc هنايا par manque هي اللي دارت لنا la cause بسبب غياب النظافة. par manque. Vous êtes en bonne santé grâce à votre activité sportive. donc هنا grâce à بفضل. إذا هنايا نتايا في صحة جيدة بفضل الأنشطة الرياضية اللي كدير.
Très bien, la deuxième question. Transforme les phrases suivantes en employant grâce à ou à cause de. Donc, هنايا غنربطوا ما بين الجملتين إما grâce à ولا à cause de. Donc, ملي يكون positif شي حاجة اللي إيجابية غنديرو grâce à. Donc, ناش غنقولوا puisqu'il est blessé, il ne peut pas sortir. Donc, بما أنه blessé يعني معطوب, il ne peut pas sortir, ما يقدرش يخرج. دونك هنايا blessé ما يمكنش نديرو grâce, دونك نديرو à cause de. دونك شنو نقدروا نقولوا مثلا à cause مثلا دونك مثلا à cause de sa blessure بسبب العطب ديالو il ne peut pas sortir, ما يقدرش يخرج. Très bien. Par manque de moyens, il ne peut pas voyager en TGV. يعني بغياب الوسائل ولا المؤهلات مثلا, il ne peut pas voyager en TGV. إمكانية, ما عندوش الإمكانية, بغياب الإمكانيات ما عندوش, ما يقدرش يسافر بالقطار السريع. إذا انت هذه défavorable, يعني خصنا نديرو à cause de. دونك غنديرو مثلا à cause de مثلا de son manque, غياب de son مثلا de son manque de moyens مثلا il ne peut pas voyager en TGV. Il ne peut pas voyager مثلا en TGV, قطار سريع. Très bien. هنا comme j'ai de l'argent, بما أننا عندي الفلوس, je peux m'acheter un billet aller retour. نقدر نشري واحد التذكرة ذهاب إياب, شي سفر مثلا. إذن هذا بوزيتيف, عندي الفلوس, يعني شي حاجة إيجابية, عندي الفلوس نقدر نشري. إذن هنا نديرو grâce à. Donc grâce à l'argent que j'ai مثلا, grâce à مثلا l'argent que j'ai, بفضل الفلوس اللي عندي مثلا, je peux مثلا m'acheter un billet aller retour. aller-retour هي هذه aller-retour. Très bien, je m'évalue. Complète par une expression de cause. Donc نكملوا بشي expression ديال la cause, يعني أي اختيار. elle reste à la maison, غيبقى في المنزل. il n'y a pas classe. إذا هنايا غيبقى في المنزل, ما كاينش القراية. دونك نقدروا نقولوا il reste à la maison car ولا parce que مثلا بحال parce qu'il مثلا parce qu'il مثلا parce qu'il n'y a pas de classe, ما كاينش القرايه. مثلا il ne peut acheter ce livre, ما يقدرش يشري هذا الليفر هذا. il n'a pas assez de l'argent, علاش ما يقدرش يشري هذا الليفر مثلا car il n'a pas assez de l'argent, ما عندوش لان ما عندوش الفلوس كافيين. nous avons réussi, نجحنا à nous efforts et notre persévérance. إذا نجحنا بفضل المجهودات ديالنا. دونك هنا إيجابي, دونك هنا غنديرو grâce à. grâce à.
Très bien. هنايا il est fatigué عيان متعب. أمينة reste au lit يعني بقات ناعسة في السرير ديالها. دونك هنايا نديرو كوم مثلا. ديما ملي كنبداو بلا فراز لا كوز في الاول راه كنديرو كوم. الا كانت ليكسبرسيون في الاول ديما كتكون كوم ولا بويسكو. Elle ne peut pas se déplacer seule sans handicap يعني ما يقدرش يتحرك بوحدو يتنقل بوحدو لانه مثلا من ذوي الاحتياجات الخاصة. اذا هنا à cause de son handicap بسبب الإعاقة ديالو. Très bien, transforme les phrases suivantes en employant grâce à ou à cause de. Donc ملي تكون بوزيتيف إيجابية نديرو grâce à والعكس نديرو à cause. Donc puisqu'il est fatigué il ne peut pas aller au travail. بما أنه متعب ما يقدرش يمشي للعمل. إذا هنايا à cause de sa fatigue à cause de sa fatigue بسبب العياء ديالو مثلا il ne peut pas aller au travail. ما يقدرش يمشي للعمل ديالو. Très bien, elle a réussi son examen car elle a beaucoup travaillé. Donc نجح في الامتحان ديالو لأنه خدم بزاف car. Donc هنايا شنو نقدروا نديرو مثلا il a réussi son examen grâce à son travail لأن هذا شيء إيجابي. Donc elle a يعني نجحات il a réussi son examen grâce مثلا à son travail مثلا grâce à son travail بسبب العمل والخدمة ديالها. très bien مثلا هنايا la troisième question. Écris une phrase avec chacune des expressions de cause suivantes. Donc parce que, comme, par manque de. إذا مثلا parce que لأن donc نقدروا نقولوا أي phrase مثلا le petit garçon مثلا pleure مثلا parce qu'il a مثلا été battu par son frère. دونك الولد الصغير كيبكي لانه غلبو الاخ ديالو في شي مسابقه مثلا ولا شي جو ولا مثلا كوم خاصنا نبداو بها لا فراز. دونك نديرو مثلا كوم leur مثلا fils a échoué aux examens بما ان الولد ديالو مثلا ايشوي ما نجحش في الامتحان ديالو بما ان الولد ما نجحش في الامتحان لي بارون يعني الوالدين ما فرحانينش مثلا دوسي. Très bien, هنا par manque de مثلا نقولوا par manque
بسبب غياب دو لونترينمون التمارين مثلا بسبب غياب لونترينمون التمارين مثلا par exemple par manque de l'entraînement بسبب غياب التمارين l'équipe الفريق a été battu يعني انهزموا بسبب غياب التمرينات الفريق انهزم. وإلى هنا انهينا الصفحة 94 و 95. شكرا والسلام عليكم ورحمة الله.